السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں بانو شہزادی، تساں ݙیہدے پئے ہو میرے یوٹیوب چینل بانو لائف۔ بانو لائف نال اڄ جڑے رہو۔ جیویں ہر ویڈیو تہاݙے واسطے دعا منگدے ہیں ڈھیر ساری، اللہ پاک ہر مسلمان کوں اپݨے حفظ و ایمان وچ رکھے، ہر مسلمان کوں اللہ پاک پیارے نبی دے صدقے تے ڈھیر سارے خوشیاں عطا فرماوے، آمین ثم آمین۔ تے ساݙی اپݨے ویورز واسطے ایہا دعا ہے کہ تے میری عرض ہے کہ گزارش ہے میری کہ جیڑھے چینل تے جنہیں ساݙا چینل سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی ساݙا چینل سبسکرائب کر گھنو تے لائک کر گھنو۔ اڄ دی کرݨے مزیدار ویڈیو۔ جیڑھے چینل تے نویں ہن، بیل آئیکن تے کلک کر کے آل تے کلک کریسن، ساݙی ویڈیو انہاں کول آسانی نال پہنچ ویسی۔ تے اڄ دی کرݨے مزیدار ویڈیو۔ تے میں اپݨے بھتیجے کوں فون کیتے، میں کہ آ کے میکوں چا ونڄ اونڑے رکشے تے، او شودا پچا ڳئے، کرایہ وغیرہ کائنی سی کیتا ساݙے کولوں۔ تے میں اوکوں فون کیتے، میں کہ آ کے ساکوں چا ونڄ۔ تے ٻالاں دے مسئلہ تھیندا پیا پڑھائی دا۔ تے فیضو دی اوہی ضد ہے بھئی اتھیں راہوے، لیکن اوکوں میں منا گھدے۔ میں کہ میں ہݨ اپݨے ٻالاں دی مستقبل خراب نہیں کر سڳدی، میں اپݨے گھر رہساں اتھیں۔ گھر تاں ساݙا ایہو ہے، لیکن ٻچیاں واسطے ݙکھ ݙیکھݨے پوندن، ٻچیاں دی پڑھائی واسطے۔ تے اساں تیار تھئے کھڑے سے، ہݨ گھر ویسوں اپݨے۔ ٹائم تھیندا پیا تقریباً 11 دا، 11:30 دا۔ تے اساں تیاری کیتی کھڑے، اوں آکھے، پھپھو آکھے سی، میں آساں تہاکوں جیڑھا نا چا ویساں۔ تقریباً میں ٻالاں دی ٹیوشن، چھوہریں ویندین ٹیوشن پڑھݨ، تے میں انہاں کوں چا کے گھر پچیساں تے ول بعد اچ آساں تہاکوں چا ویساں۔ تے ساݙی ویڈیو دے نال جڑے رہو۔ میں ٻل تاں گھتی کھڑی ہاں، لیکن او ایہو چٹا نہیں تھیندا پیا۔ تے اوہے چُݨ کے میں ہݨ سٹے اندر رے۔ اے ݙیہدے پئے وے چھوٹے چھوٹے ڳوہے۔ اے سٹے وی میں کہ چٹا تھی پووے تے روٹیاں ساݙیاں پک پوون۔ تے میرا بیٹا بیٹھے ماشاءاللہ، تہاکوں ݙسیا میں پوزیشن گھن کے آیا ہئی۔ تے اے فل نمبر گھن کے آئے، فرسٹ ہے پوری ایندے چ کلاس چ، اے وی تے میرا چھوٹا بیٹا وی۔ تے میری دلی خواہش ایہا ہے کہ میں انہیں کوں پڑھاواں لکھاواں کہ اے چنڳی اچھی تعلیم حاصل کرن تے اچھا مستقبل اپݨا بݨاون۔ صفائی تاں حفظ و ایمان ہے انسان دا۔ تے میری گزارش ہے کہ تہاݙے ہک لائک کرݨ نال یا سبسکرائب کرݨ نال کہیں دی زندگی دے مسئلے حل تھی سڳدن، تے مہربانی کیتی کرو، لائک ضرور کر چھوڑیا کرو ساݙی ویڈیو کوں۔ لو جی، ساݙی روٹی تیار تھی ڳئی ہے، تنور دی گرم گرم روٹی۔ تے بس ہݨ ذرا نا ول بھاڄی گرم کریساں، ٻالاں کوں ݙیساں، ٻال انتظار اچ ٻیٹھن۔ تے برتن وغیرہ وی دھو گھدے سے۔ تے ہݨ اساں جیڑھا برتن وغیرہ وی دھو گھدن، تے ہݨ میں جھاڑو ݙینی پئی آں، جھاڑو ݙے گھناں ولا آ تہاݙے نال گپ شپ کریساں۔ تے ویڈیو دے نال جڑے رہوائے، چھڑائے نہ۔ جھاڑو وغیرہ وی اساں لا گھدی ہے۔ تے ماشاءاللہ ٹائم تھیندا پئے تقریباً، گھڑی ݙو پاتی کھڑی آں، ٹائم نظر نہیں آندا۔ تے ہمشیرہ وی آئی ٻیٹھی ہے، میں کرینی پئی آں تیاری، تے رکشے والے آوݨے 2 وڄے۔ تے ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے۔ ٹائم تہاکوں ݙسینی آں، کھڑو۔ تے تہاکوں ٹائم ݙساواں، یا 11:30 the time تھیندا پئے۔ تے میں بس کپڑے شپڑے دی پیکنگ کرینی آں، او پورے 2 وڄے فکس آسی، اوں فون کیتے ہونے کہ میں آ ویساں تے ولا میں کھڑ نہیں سڳدا، ولا گرمی تھی ویندی ہے زیادہ، تے تساں اپݨا تیاری کر رکھے۔ تے میں کریندی پئی آں تیاری، ساݙی ویڈیو دے نال رہوائے۔ اے کپڑے شپڑے کھنڈے پن، اے میں پیکنگ کرینی پئی آں کپڑیاں دی۔ ٻالیں شالیں کوئی کپڑے میلے کیتن تے او وی ہن، تے سارا کجھ کٹھے کرݨے پیسے۔ بستہ وی ہے تے چارجنگ وغیرہ تے کجھ سامان چاہے ایسے گھروں او وی ہے۔ تے ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے۔ گھر ویساں تے ولا انہاں کوں دھوساں۔ اتھاں تاں گرمی سارے کولوں اتنا شدید گرمی ہے، ساہ نکل ویندے بندے دا۔ ہݨ ہی ٻہوں زیادہ سخت گرمی تھئی کھڑی ہے۔ ہمشیرہ میری تیار تھئی ٻیٹھی، اوں آکھے میں وینی آں، اتھاں اپݨی دھی دے گھر ایندا کولر لڳا پیا، سدھی پکڑ سکرین ہائی۔ تے اتھاں کولر لڳا پیا، او آہدی میں تیرے گھر آنی آں، گرمی تھیندی ہے، میرے گھر پکھا ہی کائنی۔ آہدن غریبیں روزے رکھے ہن، ݙینہہ وݙے تھی ڳئے ہن۔ تے پکھا اساں چائے سے، تار ساکوں کہیں نہیں ݙتی۔ او آہدن تاں جیڑھے بندہ غربت اچ آندے تاں اپݨے وی چھوڑ ویندن ساتھ۔ تے اے بوتل میں چاتی ہے گھیو واسطے۔ گھیو ہے تاں مہانگا، کلو تاں نہیں گھنیندا، پا جتنا جو ہوسی، تھوڑا پا کے تاں ڈھک بند کر کے رکھ ݙتا۔ ساݙی ویڈیو دے نال جڑے رہو۔ تے رکشہ آیا کھڑے، ہݨ اساں ویندے پئے سے، تقریباً ٹائم تھیندا پیا 2:30 دا۔ تے اساں ہݨ اپݨے گھر ویندے پئے ہیں شہر، تے ساݙی ویڈیو دے نال جڑے رہو۔